خبر شامل ڪيون پيا رڪن ٻرڙا کان. زوار رياض حسين خاصخيلي جي ڀائرن اياز علي خاصخيلي ۽ سمتيار علي خاصخيلي جي شادي جي وليمي جي تقريب زمزم شادي هال شهدادپور ۾ ٿي، جنهن ۾ P P M P A Jam Shabbir Ali, Rais Khadim Rind Wadero, Alao Uddin Junejo, Rais Ahmed Ali Rind, Sardar Chakar Khan Malukani, functional league جي اڳواڻ ڊاڪٽر هاشم خاصخيلي، فقير نصرالله ورياماڻي، فقير رسول بخش جهنجهه، فقير جميل وساڻ، رئيس يوسف بروهي، پاڪستان خاصخيلي اتحاد جي چيئرمين سرائي نياز حسين خاصخيلي، منظور خاصخيلي، وڏيرو مولائي ٻرڙو، معشوق لغاري، راجا آفتاب لغاري، سڪندر لغاري، نواب خان ٻٻر، ممتاز خاصخيلي، ايس ٽي پي جي جان محمد ابڙو، جعفر سنڌي، مختيار لغاري، مولوي محمد صالح شر، نديم رند، مشتاق سروري، اظهر خاصخيلي، ياسين لغاري، فرمان لغاري، اڪبر خاصخيلي، سيد محمد شاهه، حاجي تاج محمد خاصخيلي، گلشير خاصخيلي، هاشم سولنگي، قربان خاصخيلي سميت ضلعي سانگهڙ جي مختلف سياسي سماجي ماڻهن شرڪت ڪئي. رپورٽ ڪرڻ آهي جان محمد ابڙو، بي نيوز رڪن ٻرڙا.